Adamsız. آره ملکه جون میمون خوشمون دو سرکه و علیکم السلام خوش اومدی یکه نور کلام سرشینه
خواهشمندم سر کردن که امروز سرشون که این شده نمارم. دست دادی شمردی ولی افتادی ولی ملکوی ستیال کبریا قد تسير ميني أفتردي اخلو دوخ شما دیکم خواهشمندم سر کردن که امروز سرشون که این شده نه خواهشمندم سر کردن که امروز سرشون که این شده نه
شرکن خواهشان در سر کردن که امروز سرش کشنه ترینها رو میخوام خواهشان در سر کردن که امروز سرش کشنه نمارم خواهشان در سر کردن خواهشان در سر کردن که امروز سرش کشنه نمارم خواهشان در شرنه خواهشان در سر کردن که امروز سرش کشنه نمارم خواهشان در اکچار در سر اکچار میگیریم امروز سرش کشنه کجانو خواهشان در سر اکچار میگیریم امروز سرش کشنه نمارم
خواهشان سر کلک موزه سر شکن شیرین مرامه خواهشان سر کلک موزه سر شکن شیرین مرامه ده کانال افیره که جنو مرامه مرامه شیرینه خواهشان سر کلک موزه سر شکن شیرینه این شب گل من
مرحبا دکتر جون خوشمند است رکت شده نه آمد دکتر مرحبا دکتر جون خوشمند است رکت که موزه سر شکن شده نه مرحبا خوشمند است رکت که موزه سر شکن جون مرحبا خوشمند است رکت که موزه سر شکن شده نه
خواهشمندم سر حرکت میکنیم بزرگ سرش میکنیم شیره نه. خواهشمندم سر حرکت میکنیم بزرگ سرش میکنیم شیره نه ما. خواهشمندم سر حرکت میکنیم بزرگ سرش میکنیم شیره نه. خواهشمندم سر حرکت شیره نه ما. خواهشمندم سر حرکت شیره نه. خواهشمندم سر حرکت میکنیم بزرگ سرش میکنیم شیره نه.
خواهشمند سر کلمه که موزه سر شکل شیرین ما رماده که جنوب خواهشمند سر که شیرین ما رماده خواهشمند سر که شیرین ما رماده خواهشمند سر کلمه که موزه سر شکل شیرین خواهشمند سر که شیرین ما رماده خواهشمند سر کلمه که موزه سر شکل شیرین ما رماده خواهشمند سر کلمه که موزه سر شکل جنوب ما رماده خواهشمند سر کلمه که موزه سر شکل شیرین ما رماده خواهشمند سر کلمه که موزه سر شکل شیرین خواهشمند سر که جنوب ما رماده یا رکه یک چورا که جون دو کانال افیره ما رماده
خواهشان دست رکده که موزه سرشکن شرینه خواهشان دست رکده که موزه سرشکن شرینه خواهشان دست رکده که موزه سرشکن شرینه مرمه خواهشان دست رکده که موزه سرشکن شرینه خواهشان دست رکده خواهشان دست رکده خواهشان دست رکده که موزه سرشکن شرینه رکده جنو مرمه خواهشان دست رکده که موزه سرشکن شرینه مرمه خواهشان دست رکده که موزه سرشکن شرینه خواهشان دست رکده که جنو مرمه
دو کانال افیره که جنوب مرا یک چهار میگیرم بزرگ سر شکن شده نه مرا یک چهار افیره که جنوب مرا خواهشانده سر کردن که موزه سر شکن شده نه مرا خواهشانده سر کردن که موزه سر شکن شده نه مرا خواهشانده سر کردن که موزه سر شکن شده نه مرا خواهشانده سر که جنوب مرا خبرگی موزه سر شکن که جنوب خواهشانده سر که خواهشانده سر کردن که موزه سر شکن شده نه یه حرکت درک دو کانال افیره که جنوب چهار میگیرم موزه سر شکن شده نه خواهشانده سر کردن کانال افیره که جنوب مرا شده نه خبرگی موزه سر شکن شده نه خواهشانده سر کردن که موزه سر شکن شده نه مرا
خواهشمند سر کجون دو کانال فید کجون رقم یک چرنگه موزه سر شکن شرینه خواهشمند سر که موزه سر شکن شرینه مروا خواهشمند سر که موزه سر شکن کجون مرا خمرگه موزه سر شکن شرینه خواهشمند سر که موزه سر شکن شرینه مرا خواهشمند سر خواهشمند شرینه مرا در کجون رقم رگه موزه سر شکن شرینه را کجون مرا یه حرکت کانال در افیره کجون چرنگه موزه سر شکن شرینه خواهشمند سر که موزه سر شکن شرینه مرا رقم رگه دلچی برش میره کجون مرا خواهشمند سر که موزه سر شکن شرینه را کجون مرا رقم رگه دلچی برش میره کجون رکه خواهشمند سر که شرینه یک چرنگه موزه سر شکن شرینه خواهشمند سر که موزه سر شکن شرینه
خواهشم دست سرکده که موزه سرشکن شرین مرما خواهشم دست اکچره میگه موزه سرشکن مکجونه اکچره هسته خوشمندو خواهشم دست سرکده که موزه سرشکن شرین خواهشم دست سرکده که موزه سرشکن شرین خواهشم دست سرکده که موزه سرشکن شرین مرما خواهشم دست ده کانال ده افیره کجونو مرماش شرین ده کانال ده افیره مرما ده که موزه سرشکن شرین
خواهشان دست حرکت که امروز سرشه کشوری نمارم خواهشان دست حرکت که امروز سرشه کشوری نمارم خواهشان دست حرکت که امروز سرشه کشوری نمارم یه حرکت که جنو دو کانال افیره یک چرایی که امروز سرشه کشوری نه خواهشان دست حرکت که امروز سرشه کشوری نه خواهشان دست حرکت که امروز سرشه کشوری نمارم خواهشان دست حرکت که دلچی بلشی که جنو مرم رقم را گم روز سرشه کشوری که نری رقم را کرا گم دلچی بلشی
خواهشنده سرکده که موزه سر شکن شرین امرمه خواهشنده سرکده که موزه سر شکن شرینه خواهشنده سرکده که موزه سر شکن شرینه مرمه خواهشنده سرکجانو دو کانال افیره مرمه ده کجانوی ما دو کانال افیره کجانوی که چرا بگیریم موزه سر شکن شرینه خواهشنده سرکده که موزه سر شکن شرینه مرمه خواهشنده سرکده که موزه سر شکن شرینه خواهشنده سرکده که موزه سر شکن شرینه خواهشنده سرکده که جانوی چرا بگی موزه سر شکن شرینه نر مرمه ده که جانو را خبرگین دلچی بول شمیره شرینه رای رکه شیر پلانگو
و علیکم السلام شاید که تیگری پلنگا کم شما شرینه مرا شرکای نر یک چورا که جانو دو کانال دا افیره کویم مرا da که جانا که تیگری پلنگ چوکن رقم یک چورا گیرم Kaşında sıra karakımızı saçlı koşalım. Marama koşanda sıra karakımızı saçlı koşalım. Kaşında sıra karak. Kaşında sıra karakımızı saçlı koşalım marama. Tum, tre, alta. Kaşında sıra karakımızı saçlı koşalım marama. Kaşında sıra karakımızı saçlı koşalım marama. Kaşında sıra koşalım marama. Kaşını hareket ki یک چور دو کانال فیده مرا Kaşında sıra karakımızı saçlı koşalım. Kaşında sıra karakımızı saçlı koşalım.
خواهشم در سر کده که موزه سر شکن شرین مرامه خواهشم در سر کده که موزه سر شکن شرین مرامه خواهشم در سر کده که موزه سر شکن شرین مرامه خواهشم در سر کده که موزه سر شکن شرینه نگاه پرامه کنی خواهشم در سر کده که موزه سر شکن شرینه خواهشم در سر کده که موزه سر شکن کجونه مرامه
خواهشنده سرکده که موزه سر شکن شیرینه خواهشنده سرکت بکن موزه سر شکن شیرینه مرمه وعلیکم السلام کیسو خوش آمدید کیسو یک چرا خیده دکان چک پارتا کیسو رفت گفته ببینیم شد کیسو آمد از روی دوسته کریمه دوسته کیسوف ماشینی یک جانی من کی باشی هزار ماشینی اینجا طرف دستی میبینی پاورا چی یا حیاتا براد میبینی بره ورا چی دیشه حیاتا ازدامه بختی دیده دستی مانیشه آدم میشه دیوشیده کیسوف هزار تخت دو 400 اگه انوش 1200 خیروزا کنم میکنم کنی دیگه همه گبر باری رقم 1 31 20 رقم 2 12 رقم 3 21 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 31 شاته کیسو 1400 کم شنی 200 کی 900 کم خمیده بریم شیرین آدم اگه بربوری رقم 2 11 رقم 2 رقم 3 22 رقم 4
10 12 رقم 5 21 رقم 6 20 رقم 7 10 22 شده رقم 3 خدای دو شبکم 600 کم بشینی اکه کی 1400 1200 اکه سو 600 اکه انوش برای شده نبود بوده ما در رقم شده در رقم چهار رقم چهار رقم ما در برباری رقم چهار 20 20 رقم 5 22 رقم 6 20 رقم 7 22 رقم 1 آنها مسشه بچه سگده 20 سگده و شوار جزیر کده رقم 2 رقم 2 که انوشو شود تا که ستده 1200 دیگه 1200 که جمع 6500 که مشینی که یوسف 1400 که خدای داده که یوسف 1000 رقم دزده سه بده شده نه یازده رقمی 3 20 رقم 4 20 رقم 5 20 رقم 6 21 رقمی 7 23 رقم 1 23 شد رقم 1 کیسو 1400 200 شکر خیلی دوی دور 1200 کم رقم 1 زده رقم 2 رقم 2 22 20 رقم 3 12 رقم 4 11 رقم 5 8 رقم 6 20 رقم 7 10 22 رقم 2 شده که یکی از یکی نیم از زور که یوسف 1200 نال بشه که خدای داد
خیلی سرکه جانو بریم. یازده رقم 3 11 رقم 4 20 رقم 5 20 رقم 6 22 رقم 7 20 رقم 1 22 دو هفت کجانو برادره شده نه همه کجانو مدرو شده نه اکه کی 3 6 اکه خدای داد مدرو یا کجان اکه سو 600 نشینی اکه کی از 200 داره که نشینی از 200 که تمام چک تا پارتو دخی روزا چک تا دنگال işte برای جونی مون Каких шестекада чекта дангалте баратам брем. Хлода чека парта баратам брем. Кайма Какие Джон чека дангал ты ще бача. Катя бزنه 1806 کجانو رقم یا بگم 1 2 3 4 5 6 یگان کسا کنسومی را کسا کجانو اکجان یگان کسا کنسومی را کسا کجانو یگان کسا کنسومی را کجانو اکجانو سا کنسومی برین شده نه اگر کی نومش اکه خده دو اومده کجان رقم 25 قطی بوده پا با کجانو اکا سا کنسومی برین خیشره نره اکی باشه مرمه نمیره کجانو 14500 گفته اکان میکفونه ما کجانو کشیده کجانو رقم 4 1 2 5 اکا جانو کشید 21 رقمی 1 10 دانه رقمی 2 33 دانه رقمی 3 10 تا رقمی 4 رقمی 5 یه والتی دیگه نمیرسه 10 تا رقمی 5 22 رقمی 6 10 33 دانه شد تا کم 33 دانه که خود دوی دو تا که شود
اکای 1400 میشینی اکای کی 900 کم از 600 میشینی کجون 600 اکای 400 میرم شیرین پیشش وقت تو برات پدری چهار مواد از دل من کجا رفتی تو رقم 300 رقم 4 میره شیرین رقم 4 11 22 رقم 5 20 رقم 6 10 رقم 7 21 رقم 1 11 رقم 2 20 22 شد رقم 5 اکانوش صداکم از 200 میشینی اکای 200 اکان خودت میشینی اکای که 400 وقتی دامنا میری اکای 56 میره شیرین اکای ما یاد شوشید اکای یاد ما شوشید شیرین چی میگی یک تاک شوشید شیرین اکای خیلی دو چی میگی شیرین اکا جون اکای خیلی دو چی میگی اکا جون سخن کرد سر بگه ایسا اکا تمام اکا جون 20 رقم 6 11 رقم 7 22 رقم 1 20 رقم 2 دو چکشی باید معلومه 20 رقم 3 20 رقم 4 22 پاری تریان سانی هاییان اکا یوسف جون 100 روبل راکت همه کنی برادری عزیز ایمو و کیما اکا یوسف جون از خانو چکا اکا جون کجا اکا یوسف جون از خانو چکا اکا یوسف یاره اتفیل بیتی اکا جون از 100 روبل دنگر میتی اکا جون رقمو تونو ورق در رو میشه دینر اکا یوسف از خانو میکنی برادرم کش نظر میپرتم تمام اکا جون خیلی جمع مینوس پیسش کنم میکشیم شو اکا جون زد مینوسش میکنیم نزد اکا جون خیلی شو صبر عزیزش میگیم گفتی گپو اکای یوسف جون نول شیرین اکای کی اکای رقمی اینجا دوباره ده رقمو تمگیم شیرین میشینیش 300 اکای کی 300 اکای اونوش میشینی اکای کی رقمو تمدروریم 800 زدگی دا اوش شوا اگه کسی اکم سمی دا اکی باشه مرا اکای جونوی من از دل من تا بد میری تو بیرون نرود از دل من کجا تو نمیری یا چرا
Rica kanalайсың тури. یگان کس یگان سمی رکی از سر کجانو یگان سمی رکی باشه ما رمه در کجانو کجانو یگان کس یگان سمی رکی باشه کجانو از سخانو کنی اکو کجانو یگان کس یگان سخانی کدنی از سر 2-5 میره 500 2-5 اتوی 2-5 یتوی 2-5 یتوی دکا جون 500 یکا دتوی تبوته بب کفونو نروان کفون حقیقتش نیست دکا جونی من سیاه باشه 20 رقمی 3 22 رقمی 4 و تو جسی 20 رقم 6 11 رقم 7 11 30 رقم 2-5 که اکای انوش مومده اکا جانو 2-5 هسته برد رو اکا جانو ورد رو 900 باشه نکم رحمت 3 گیرم اکا جان 500 میشینی مست شدم بوین 900 ورد رو باشه ما رحمت اکا جانوی ما بچه اکا جانو 900 ورد رو باشه ما رحمت نه صدی ورد را سر که شره نه نه صدی ورد را سر که شره نه اکا جانو نه صدی ورد رو مرحبا شرکای نر یه حرکت اکا جانو خواهشنده از سر حرکت نکم اوزه سر شکن شره نمارم شکش تمام اکا جان کسراتی کشنگی کسراتی کشنگی کم دست میره رقم 3 کسی بزنه اکا جانوی ما از اون 800 دو 500 دوش میشه از دگه دوش میشه 10 رقم 3 10 رقم 5
21 شود رقم 2 اکا انوشو شود اکا ایسو پس پفتو اکا انوش مثل اکا جان خدا 300 600 شایرانش زنده بشه اکا 300 ماشینی اکا که سلام علیکم юзем. Брат, это не знаю, да, брат, узбекча булмам, брат. Таджикский говори, брат, по-русски говори. Знаю, что это узбекча булмам, братан. Исалам, юсими, дир, салам, алейк. Ва алейкум ассалам, салам алейк, та фамидим, бародар. Акаджон нол шиди, акай суджон чек мепарте, акаджон, худа ноли, акай мам. Акай суджон. چه خیلی دومد یستم دیگه آمد 700 مشینه اکای سبوی میریم براد ازبکچه بولمم اکای کی شخریدینی اکای کی اکای جان ازبکچه آمد اکای جان فهموش اکایت چون چی گفته سایی هوا کم بود по-русски говоришь, это знаю. Чё ты за это надо? Какая братан Аси, какая ты по-русски говоришь? Я знаю по-русски чуть-чуть знаешь, да? А таджикский сапой. Рахами сега мерим акаджану. Лайк это дизлайк. брат, зинда боши барои лайки мондаги гап надур мехай китсинакма раисагоита хона натунисесинака 21 рақами 3 20 рақами 4 11 рақами 5 11 рақами 6 11 рақами 7 анаҳа баги дега 20 гада шава акайсу ба дунё дил набандад ҳар ки мард аст гуфта ака ҷанака 2500 ки боши акай ки 100 рубл мешини акай худойдо 2500 200 мешини шери на ака акай юсуфбой 100 ای خاکه بر تعریفت کردم با کلای مونا نشدم کمی دم ملائکوی تیا انا که اگه 500 میکنیم 500 از اون 700 بشیم برات хорошо که تلای спасибо بس براتون شدم ما کمی تطور کردم باز براتان قطعی خطایی گام ازم که خطایی نفهمیدی چند سو چشوان یک عمریتی اورمان برات یک گواری خطاییست که چند سو شوانه سو چند سو هم اصلا خطایی قطعی گام ازم که ما زکر خطایی هر یاد گیر براتان نمیدونی خطایه با چی خنده روی کده استیماده خنده که نیدم رقمی 2 10 که 11 های رقمی 3 خطایی چند گرپیریم 10 تا خطایی گواری خطایی 10 میفهم خطایی 21 رقمی 5 20 رقمی 6 22 رقمی 7 یا براتان چوری نکنم خوشو مقصد توجیکی گاوزا رقمی 7 شوا رقمی 22 شوا رقمی 9 برای رقمی بر تعریف کردیم تا
فیزیک نشم. ای بلا تگر رو مکه تا می توجیکی خود تگازه چون چی ایسی زیوارمون اکا ینوش اگه بسو رتن توجیک کنگوه بچه 6 دقیقتی ما بازی چی خیلی رفته بازی نرمال براتن ها بچه خیلی توجیکی با کین چی ازبار گفته خیلی اکا رقم تایدش دامه مونه یا رقم اینگاه دامی نیستش میکنیم شرینه اکا خدای دو چی خلیش میکنی شرینه خاموش سوزه میکنم همه دسته براتن ها بچه توجیکی گازاخی نام چیه تره نامی من رمضان چه خیلی بود اکا یوسف 1100 اکا جون بشینی اکا خیلی اکا جون دو 1900 اکا جون اکا خیلی دو رسک چک بردو براتن توجیکی گواری کی چی میگه من خیلی حیران نشانده ای برادر باشی در برم نمی خیلی چه براتن ای خوکی وطن سامتی ها چی خیلی که پول ازباکی گاوزه سی اکا خیلی ازباکی خوش میخونده یا ترکیه بودم فکرم ای بخوروی اخای نه نه اکا یوسف میشنوخته تیمی اکا یوسف میشنوخته نگفتی خیلی من صده اکا چی؟ رمضان مخی رمضان اوه اکا خیلی با شگر میکنم اکا که خیلی مهم براک اکا این مخ باید همه خورسند دیگری مونا باید خفه نکنیم برادری جانم هر خیدت با میفهمی با ایسوسو چی؟ مشنگی که یوسف اوه اکا یوسف ده همو جا اکا یوسف ده همو جا یا خیده اکا یوسف ده همو جا اکا یوسف هم که بچهش رو دیدی اکا خدای داد کجا شدی شرینه 500 پرتو خی 500 که پرتو 500 که اکا یوسف ما دام جو میگرده مقصد در چند اولاد میگره اکا یوسف از در خیتو در امریکا در لندن در کجا همجا در گشتی ستای پاریس در کجا در کن فیده نویستم شنوسا همه اکا یوسف نه که خنده سبب با حالی ما نه چی نه دونیسه نه که خیلی صد من ولی تو بگه سه راست بگه همین تمامی اکا تکرار دی زنده باشی برادرم زنده باشه اکا سلامتیت باشه یه گپ چپا همش یه رونده گفتی گپا اکا جون یه گپا همش یه رونده براتنی جون زدگی 1800 شب شیر پالنگو ما قریبی ساعت خیزم روزا گیرم اکا من تیفون از علیه دونیم اکا بکی های پگه بده نه روزا گیری اکا اکا نمیختا نگفتی بخدا چرزنو متیه ما شنوسون خانده هم دو روز گفتی این اکایو نکن پر کردی هم خانده قطعی هم روی چیزی مه کامنتر رمضان بک نه اکا ما تیاره یفتگ میم اکا تیاره ما میدونی اکو یفتگ میم اکا جون ما تیاره نه یفتم برادرم اکا آمد اکا جون اگه سمی رفتنی باشه محرمت بره نوخی ما ریس که بکفونون نه میخواد چی بده که من نم تا خوندن نمیتونم ده انگلیسی هم که خوندگی نیست دوری سیوزده معلم و کسا بود نمالگی بود که من انگلیسی خونم که هی جانانه نصیبی جانم گفته شخصی ماشالله هایکو برمی اکو اگه مسخای نمیکنه شیرکای نه
باشه اکه شهریدینه سلامتیت باشه کفم تمام اکه جون 10 رقم 1 11 رقم 2 22 رقم 3 20 رقم 4 پست رقم 5 20 رقم 6 22 22 و 22 ور داره 900 ور انا که جان 900 رقم 3 و 7 3 که خدای دوتا رقم 7 که انوشای مرمد ورد را سه 900 که شهریدینم کش خردش ده خیلی که رمضان بود زنده باشه که شهریدین همی کم درو خبر بکی سلامت کش خردش ده بیا اکه کی خدای دو مقصد هردش ده بکشم براتن شیر نه چی میگی مقصد چه خیلی اکی میبینی زدی و خیلی کم چه کم تیه نه پرتو هیچ کنم دوره اکش تمام اکه جان باشه اکه شهریدین اکه ما باشیده یه روز تو میشینیم نجا سر یه پیولت جای میشینیم چقچونی میکنیم اکه جان این پرابلم اشیدن نمیتونم بلان ای سلامتی باشه ای گپ کچه با یه رونده اکه شاید از ساعتهای 8 باز ساعتهای 8 باز چون اکه جان ساعتهای 8 ساعتهای 3 میکشون در که شرگی ساعتهای 3 میکشون ساعتهای 8 سر میکنم اکه جان رقم 3 شدون 7 3 میرم رقم 7 ساعتی تجه 32 دانه یه دمه که جان ورشون کفونم که جان سخنو تکنم آنها بگی اکه خیلی داد بگی دیگر اکه ما پر نبود که ما تدا ویگریشا بلند بکنم اکه جان پر می بود بولوش 5000 دیگر سینما بکردی اکه لیکن پول نبود اکه جان خدا کد میشینی جا 1800 اما 1800 میشین شیرینه اکه کی 600 اکه کی 900 اکه یوسف اوش بله اکه دا اوش شوا لیکن پر می بود بو بهترین میشین پر میشد کوایی و جانش میده اوش شوا شوا بله اکه جان انا که ساعتی 10 شب سر میتونیم در 10 شب تاجیکستان میشه اوه 10 شب تاجیکستان هم که شهرستان هی ماشاءالله اوه بچه ما خیلی داد میدونی اکن که ما کور برون بو بخیر ما اکن جون بچه ها کور برون و بخیر ما اکن خیلی داد خیتسن دیگر فهمید بگم کس خیلی گماندن دام آدم خیتسن بگیم دا گزور میشه خیلی گماندن میریم رقم 4 11 چهاری کت دیر سرش میکنی اکا جون نمی سهر از همه کفون مکا جون از همه کفون مکا جون بس خانو تکنم 20 دانه رقم 5 پس رقم 6 11 رقم 7 22 رقم 1 20 رقم 2 22 اکا یوسف جون شرینه بخدو نمی سهر ساعتای 9 سهر میتیم اکا که تا ساعتای 3 را میشین مکا خیلی کدی همه را برام شکسته کفونده اکا خیلی که میدونی خیلی داد میدونی اکا کار برو مو بخیر ما اکا جون
ها بچه کارو برو وقت من که من خودت خیلی سنم با خودت میفهمی دوری قدیم خوندگی اکا جان همه را ورمه درورم شیرکای نر کاش نه اکا جانو شیری نسی سده همه میگیم چورگی همه را میدرورم اکا جان شیری نه جمعه سوکتوشون بکنم کایسو جان ای جانونه گفته ای نصیبی جانون ما اکا تو ساعتوی سر همجا دمشنیم اکا جان مقصد تو ساعتوی سر بازی را میگیم اکا جانو لایکاتونه بخدا گرفته چوکده 5 لایک شده 7 لایک اکا یوسف جان مقصد داری اکا جان یه رقمک دمه دروریم خیدت شایی صدک صدیست میشی اکا گی 1800 چی؟ تمام اکا جان پرابلم هشیدن نمیتونه اکا جان لوبای فریم همین درو که در گرانم بیاد درو اول ازبکی گاو نزن ریس که توجیکی گاو زد بازی ما رمضان چی؟ بوزود اومد رمضان نفهمی اکا جان مای شریف رمضان اکا کسا باشی و اکا جان وقتا اکا دستیم که یکی میاب بود حریف باید خونگیم رو بریتیم تو دادگر خوشتو خوندن آقا تمون که اکی چی کده که خیلت خیلی زمید من اکا در کلیدو میخوندم اکا کلیدو حاصل کدگر در برین مکتب در پیش لینکا میخوندم لینکا با همجا دمه مدن لیزید میکدن میزدم اکا چی کنم ای دستی با سواد کشیدی همه بخیلی میکرد اکا جان شفته ای در تلویزور نویسته کلام اکا می اکا تالی همی چیسته همی یونیست همی اکا گفتی اکی جای خطلانی هم گفتی اکی جای هم گفتی چیسته هوا گرفته سر مقصد تلویزور سکی گفتی خدا تلویز کی گاو زده ایست بینده میگم بین میگنده همه شوکه جونیم کسی میزنه 1800 شوه زدگی ده 10 رقمی 2 3 رقمی 5 21 رقمی 4 10 رقمی 5 12 رقمی 6 22 رقمی 7 10 30 دونه شوه تاکه خدای دو 1800 شوه کنم همازون رو داشتی 1800 کلام می نویستم بخونی راست همی کلام نویسی یکم وقتا همی کلام نویسی چخیله بود یک جای چی داشت شوه بله یکم اکا یوسف جان میشینی یکم 400 شیرینر 300 اکا یکی انوش جانانه بس کدام رو سیسی گاز کده سپاد ما دختره هزی اکا جان خیلی خوش میکنم که مقصد چه خیلی در رمضان میگن قدی دختر سلام علیه کدی روزار نشکنه برای و من دیگه قدی دختر رو بس میکنم از دشین یا روزی های استوریا میکنم کدام دختری که کتونه گاب نزنه دیگه گاب نزنه خرور همه بروریم ده یک گرسو دارو مکن 23 فوریه درگان چی پدرکه نکنه چی خبینه ما کجون در افیرم چولو کردیم خیلی تنیتا سر سکر ده خیلی شنوس سکر هسته مقصد یک 28 چونی کردیم اکما خیلی فیکس نکنم 28 هم واتساپ شد دارو مکن چی در کره در افیر چی در کره مقصد نمبرشون واتساپ شونه دارون کن یک گرسو داروز دارون باور که یک توش در 23 فوریه نگفت که نسکی پدرکه کنم یک کس نگفت که یک کلو ما در تیه نسکی پولی نسکی پارتون کسافتا گفتم دیگه ما در زنگ نزنه 22 دانه رقمی 4 32 دانه رقمی 5 اوه بچه بس 21 رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 32 دانه شوکه جان
ولی اکا جان در پناه الله باشی بیومد در اینجا سیوی هست که اینو می اومدم اگر من خواب باشم شاگردم کار کرده سر باشه اکا جون که خیزونگو همو اکا رمضان خیزونگو خیدم همجا دو چشم فنری گوریمه خیزم اکا قطعی تا هم صوبر میشم اکا من ترای رای نیفتم اکا یوسف جون سر میشه نه اکا هم نول میشه اکا هم نوش نه اکا هموش ساله 600 اکا 600 میشه نه اکا هموش قطعه اکا و بعدی نگیری برات ها اکا یوسف جون 200 گفتم اکا هموش میشینی 600 400 میشین چه نه چی پا ازبک کابزنون بوچوش هوای میگم اکا مقصد شاگردم چقدر شاگرد نمیدونم که خودم قطعی مردمی ازبکستانی ها گام میزنم مقصد تاجیکی ریس که تاجیکی نویس اول مقصد اول تاجیکی بنویس و ازبکی مینویس خطای من خودم میفهمم قطعی میخیزم خطای گام میزنم اکا قبلی نشده نمیتونم من خطای زور خوندگیم ده چند سنه چون ای جانان سوری جانان رقم 15 به رقم 6 میره شده نه بوربوری آمده کسی میزنه و شکی جون شوشه تلنگ گفتم اونی تمام اکا جون میفهمون که من شاگرد باید که شاگرد کار میکنه با شاگرد گفتم کاف زده خیلی خودم شاگردم با شاگرد گفتم زده سر میشه اکا جون میش میفهمون شما که همه حوضی افیره که کشتم تا ساعت های 10 شب ما میفهمون شما 10 دانه رقم 6 10 دانه رقم 7 20 دانه رقم 1 10 دانه رقم 2 22 رقم 3 20 رقم 4 21 22 شاید ترکه خدای دو 22 زیاد میشه با گپ ندارم اکا هموش شوته میدونم 100 کمش نه اکا یوسف جان نو اکا همش جان پستکی پفتارکی جد سخنو چای برادرونه جاویدانه چی که اکا جان کم تمام اکا جان من شاگرده نمیوازی افیره که کشتون که اکا میشینو میگونم فلان ودن اینم خیلی آدم که در اومد خیلی میدونی که شاگرد ایدم شبیکی نمی اکر باید چوری نکنی اول ازبکی گام میدن و خیلی باید نمیسی و قطعی اکر سوز میدن هر شخصا میکنم و هر دوش میشم شنو هم اگر برباری هم اگر اومد اکدنو چند گفتم زد 3 زدن 4 میره شده نه همه اکا یوسف جان یه رقم دلده چون چه خیلی کنم اکا جان ای سر گوی ای سر بکشم ای نول گوی ای نول بکشم چه خیلی کنم اکا جان اکا روزا نداشته باشی که خیلی روزا تخیری شکمو در کرد اکا شکم دردی چی تو 10 دونه اکا جان شکم دردی چی خیلی اکا جان 11 دونه رقم 5 11 رقم 6 20 رقم 7 10 رقم 1 23 رقم 2 21 23 شاعت رقم 2 رقم 6 چک تمام آمد اکا جان 600 آمد اکا جان 600 تمامونه 600 300 یک کمپر درکه اکا تمام اکا جان یک کمپر درکه خود در سوخته این میاد چیز دادن ایستگیم اکا چون پرابلم یاقص باشه ده برادرای ما همه وقتا همه شما هستیم نه باشه ما همه هستیم سندر از دوست دارید تمام اکا جان الله نگهبانت روی سفید با بیو خیلی تا رفتن دامه چی نمه گفت بخیر رفت یا که دفعه اولش برتن اکا جان با بیو باید خیلی نگم اکا جان با شینی همجا نویسته که با من کردم این نویسته که خونده شوخی میکنم اکا جان من شوخی میکنم اکا جان باش
چند قرنی نویسن افیره سر میتونم خودت نویسن ترجمه یکم چی گفتنم میتونم میرم رقمی 3 22 رقمی 4 21 20 رقمی 5 12 رقمی 6 آنها 30 رقمی 7 یک کرول دیگه میدو مزگه میگریزونگو 20 سیگه و شوه سیگه میگن سیگه رقمی 7 اکه انوش خیلی نسه داشته یکم از رو صد از رو دو چور صد اکه که یکه یوسف جان نور شدی پس پفتار اکه جانی من اکه جانی من پس اکه پفتار اکه شیر بچه های از خانو تکه اکه جان خانه در خیلی میتیم اکه من اکه یوسف جان خانو چنگه سکن از نای اومده و فکرم دنی میره اکه جان گیو من که دیگه چون آمد یه دم اگر که جانی میز شیر نه همون شاگرده اکه زانو مقصد خیزن ستردت که پیخه چون خیزن همه کارو مخیز دیگه که من کامی سوی چی گاو زان میریم شرکای نره هم اگه برگاری هم اگه اومد که باشه که سگه در اومد یرونده همش یرونده بکنیم رقم 17 رقم 1 چرای نه رقم 1 میریم 1 تو کارتان شوریدی رقم 1 10 رقم 2 12 رقم 3 11 رقم 4 21 رقم 5 11 رقم 6 31 رقم 7 10 31 شد رقم 6 نکه که جان میشون 2600 900 کم 800 600 که یوسف گردم چی تو ایمان کلا ای باز آمدم حتی یه ختم عروس داره که جونه انگیمت تیمه بک انگیمت ختم بکفنه چیه که جونه مقصد 7 عروس دون مکجون یک توش نگفت که برای بچه همت در یه نسل خرون خدمات یا صد روزه نمه فرقه که بخشت دیر شد و یا داشته از این نمایشه شما کافه خود به مهر بگیم و من نفهمیدم رقم 6 زده رقم 7 بریم شروع نه خدا همی عروسای بیچ انو که مردمه دست های دشمنم نبیا که شما خورزوی کردم که 10 رقم 7 21 رقم 1 12 رقم 2 22 رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 چیه پا 22 2600 نکی یک 300 کم دارم 300 که انوش 400 که یوسف باید ای خدا همه عرصوی بیچ پناه که همه که ارزو دو میکنه وقتی در بچه بب خطر علیش کنیم با همه خطر علیش کنیم با چه خیلی دین سب زبانات می آید مر همه روز می آید از دل پر دردم بشنو سوز گداز من سرخرک روزا گرفتم بودم من خجام فرستم سهری بیدیم که روزا تغییر در روزا گرفت ابرد نروزا بخشو کردم روزا بود تاچ روزا گرفتم
رقم 3 زده رقم 4 رکیش میکنیم رکیش تقام شکر جا استایی بونیم 22 رقم 4 10 رقم 5 12 رقم 6 21 رقم 7 21 رقم 1 20 رقم 2 22 شد رقم 4 رقم یوسف 800 نشین یکا یوسف 0 شد یکم 2 800 6 یکم ای جانم جانم تاکو بیری بو خوب شده خدا باشه بیر رقم 4 زده 5 نداریم شده نرد رقم 4 زده رقم 50 میریم 50 50 میکنیم ای خدا باشه رقم 5 11 20 رقم 6 11 رقم 7 20 رقم 1 23 رقم 2 10 دونه رقم 3 21 23 دونه شود تاکم اگر کی انوش اکمش نیست 300 انوش اکا 300 یوسف اکو 600 تو کی باشی 2600 اگر کی خدا کرد ای یارو رو بارم ای خدا باشه گرنم که چند گفتم زدن سامدی رقم 3 پست رقم 4 پشت پست رقم 5 11 رقم 6 11 رقم 7 22 رقم 1 22 رقم 1 رو شما تاکم 600 یسم 0 رقم 400 رقم که یک کساما من در رقم تو نشستم که با کویا دویدم یک گفتیم دادن یک زده باشای رقم چند بریم رقم دو زده باشای سه زده باشای چوکر که چون یه رقم دیگه در کجان دست چوکید خیشه نه میکرفون شده که خیلی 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 22 دونه رقم 2 11 دونه رقم 3 22 رقم 4 در کجان 11 رقم 5 10 دونه رقم 6 10 دونه رقم 7 22 و 22 رقم 42 ایجا مدرو اکای که از خانوت تمکنی اکای انوش اکای انوش از خانوت تمکنی درور
اینه درو واردم خیقه گفتیه چک تا پارتا اکا جون هی یوسف یه رقم یک تمه گیرم 700 میشنید بی تو بی جونو بی کسم دن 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 رقمات از شما گیریم 600 2800 رقم خدمت ماشینی جانم میرود تو توانی دوستان را فراموش مکن تزا پرتا اکجانی من اکجانی جونی خندی بابای خنده رفته گفته حج بابای خنده بابای خنده گفته برچه از میارینه میامی سویتا گیرونه هیچ پادام آباد بره چه وزی میام گفته کسافتک خدا و شگر مریم شرکای نه مریم شرکای نه چه گفتیم؟ رقمی درستی کده رقمی سه میرم شدیم نه همه خیصد فوزه یا تو بوده اکا جمعه اکا که اومد 300 میشینی شرینر میکفونون رقمی دو کشد اگه من رقمی سه 23 رقمی سه 11 رقمی 4 پس در رقمی 5 21 رقمی 6 10 در رقمی 7 11 در رقمی 1 20 23 دمار شد حکای خداوی دود 200 رقم میشینی حکای سوبوی 500 میشینی نول میشی حکا نول میشی حکا میش بوی یا زندگی وعدت دریا شما کنار فهم زندگی کلو میتر چوبایی بیروزم رقم 300 کدومه رقم 4 میره شده نبرباری همه دار زدگی دوش میگیم بیست که رقم 4 21 رقم 5 20 رقم 6 22 رقم 7 22 رقم 1 10 رقم 2 31 نه رقم 3 که خدای دو یاری جرخمی واره گفته واره چه کن 31 زدی چه خیلی همون پرابلم انه 36 دکیمونو подожди یک چورکای سو هفتار کش از یکا جون پاف چک پارتو
Acá isso ختم نول میکنیم خیلی نه چک تا پرتو چک تا راکتا کشیدینه چک تا راکتا کردنی اکا جان Kayıtsız John, ne olmak için takacağım? Şerine. Kansiyon bırakacağım. Kadar hamus çordu sadakat meşinek. Çordu ki sadak kişini برادر جونم yakacağım موچه کپارت yakacağım. میرم از دنیا زدگی ده او شبا میگیم برادرو کسی میزنه او شبا جون مرم مدکه ما چکر اسکا پرتو اکانش بوی اکون سمی سوز پرتو اکا جون بس شینه مخی من تو گفته چشمکی من و چشمکی تو چشمی دنیا رو ببین این دنیا بکس پاینده می بود الان خدای بر سری نفسی خود امیری مردی برای تو رو سرت بخوطه نگیری مردی بخوطه نگیری مردی نبود فیتاوته را پای زدن در دستی فیتاوته بگیری مردی گفته رقم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 مریم مدک جنوب اکا جنوب مریم بریم پلاتوناتو چکی اکا آمدن اوه چکی اکا اومد یک سومون اومد 100 روبل میشینی اکا جان 100 روبل میشینی اکا یوسف نو چرا 200 اکا یکی خدا داشتنی بیسته اکا جانو میکفونیم شا ما بوشه کفون تمام اکا جان نبوده 23 رقمی 4 ای بلیا اخ تکریسا 11 رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 21 اکا موش شود اکا رقم 5 اکا انوش 3 دیگه شود به غرض بگیری 4800 اکا جانا شود اکا موش شود اکا یوسف جان پس پفتار پس تمام اکا جان موش شود نزیده بشه اکا
رمضان جونو پخ گفتنی جان شدم و پشت پناهی رمضان جونو خواهشمنده سرکت که فخریدین خوش اومدی که فخریدین
شرینه بری بالا بگذار یک چورده مرمت شرینه خوشمانده از سر حرکت میکن ده کانال ده افیره اکا جانوی ما یک چور چک پرتو هی دنیا چک پرتو که فخرین باید بپریم بریم بجاییم خزیم بگازیم بریم گفته که باز نماده که جان کشه نر بازی موتی داره در ایرپورت در سمالوت نشنمه در می بیا که جان میستن مومده بود می بیا بخنکم یعنی 800 از بنایستم اینجا لبراتانی من که جانی من 800 که فخریدیم بوی مونه سوی دنی چیزکنیمش جانش دمید گفته میرم که جانوی من همه گده برو بوری همه گده اومدی جانو نه شش میره شیره نزدگی داشت شبکه جنو میرم که جنو رقم 6 زدگی داشت شوا 22 رقم 6 22 رقم 7 10 دانه رقم 1 20 دانه رقم 2 20 دانه رقم 3 20 دانه رقم 4 21 22 و 22 اکاجانا رقم 6 و 7 اکاجانا خدای داده که اختار رقم 6 رقم 7 اکی انشون اکاجانا یکم وره 300 اکاجانوی ما یکم وره اکاجانا 300 شیروی نر اکوی ما همه تونام درون شیروی نر یکم وره داگو اصلا اگه گپ چپی زیوتی نشوده برادرای جون اکای کی خدای داده اکی خدای داده هستی اکای جمعه بدگه تگریفتنده اکای فخریدین بای هستی اکای جون شرینه اکای فخریدین بای خود چی میگه اکای جون مقصد یکم ورده گریفتنده کرایده شرینه هستی صده اکای فخریدین بای یا سخن که بچه چه بچه معمولیه اکای فخریدین یا سخن که اکای جون بکشیم برین زدگی دو شما 1800 ویگریش درو تمام اکای جون اصلا میخطه اکای چه خیلی خیلی نام اومدی ای دوستان رازی دلم را شنوید دوستان رازی دلم را شنوید اما بازی دلم را شنوید رسد نشینی اکای فخریدین بازی تمام کن کجان کشی میکفم میشه همین کف کشیدنش پرابلم کجان
پرابلم همین کفاندنش نیست برادری جون برادر در برم باشی برادر در برم باشی میرم شیرین رقم یک زدگی دو شوه 1800 روبلیونی اکای فخریدین باید بارگاه میخونم برادر اکای جون ای بچه خفه گلام شاگا چقدر شاگا میریم رقم 7 خوندم که بخدا 20 دانه رقم 7 رقم 1 20 دانه رقم 2 10 دانه رقم 3 اوه مزگو 31 دانه رقم 3 21 دانه رقم 4 22 دانه رقم 5 22 دانه اما چواره خیلی جدید که 31 رقم 3 که خدای دو شود ای براتن تو ما وقت ما نو رفتم که خوب وای من که بسیم خیلی دام گیره وقت ما چه استعدلی صبح رفتم و که رایف تک نیستم که براتن که بعضی روز تو را بیان که حتی فخریدین نو بشنی پانسیم که با 4800 بشنی 6,500 اکم خداد اکای خدای دو خدای دو خدای 6,600 نشنی اکازم اکای فخریدین نو اکای انوش نشنی 400 کی؟ نه مقصد udallet kadesini kocht اینو شما رقم 4 نمیشه که نه همزه یا برادر که شناس کنیم یا برادری که باید خیلی خوجان بود کجا بود شناس کنیم همین چی 22 رقم 4 10 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 رقم 1 10 دانه رقم 2 22 دانه همه بگی باید چویده شنمون برادری جون جونونم توی خندونه باتم توی اکای کی جون میپر توی اکا جون از 300 اکای فخریدین اکا جون ما بگیرم اون رقم کی خطا اکای فخریدین با خود چی میگی برادری جون درو نرد بینم نرکله دانم تو بیایم جون رقم 4 شدگی مکجینه کو چه کرده بیاش کله بکله بپره نمیدیدی اول دادن که پادال خیلی بنیسه بزرگی بنیسه خب مراتب تجهیز کی پروز خیلی گازم ترسی رفته توجکی یادگیری یک روز 300 رقم 5 میریم شروع نر یک 300 کجون او یک 300 گام کجون میشنی اسمونه ها یه اسمونه ها کجون که تاکید صدیسک میشه کجونی ها نه گم چی گفته نیستیم خطر کجون جانان نصیب جان و سر تختی پیمان اینجا کنی از توی یارکی داشتم هیشتم داشتم بدم اکبر ساعت فرود کد نخستی اکبر مردن فرود چون باید نخست دوگ دادا بخدا نه بریم اکبر جمعه رقم کنم گفتم ما بیانگو با قدش مگاه میدم خیلی تمام بیانگو دارم چفته کرده بورین بچه خوب میشوه فیز لبه اکا جان ما چه خیلی گفتی اکا جان
تمام اکبر داره تمام اکا جونی من پرگرده باید نمیدونم کجای برامدم قسم ازنه از زورش 100 شیرکای نه 20 دانه رقمی 5 22 رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 20 دانه رقمی 3 21 رقم 26 اکا جان 26 900 ژلنکای کسی باشه محرمت اکا جانو نمیدونم کجای برامدن رفتن کاری چی قای دوبتانه یا چت یا شدی بچه های گفتم روز ما اون من فرسانم 900 ورد سر اکا شروع نه سه گفته 3 600 700 700 صدیش میشی این طرف خیلی برای چه خیزون؟ چه 50 برم میدونه مقصد خیلی پشتاش منو مکا جان یک چور میدونه اکا جان یک چور چخالی میکنه یک چور اکا جان میدونه اکبر کم رفت ویدیو نکن رفت یا سواد اون درون اون پیش مونده شید نسته اکا جانو شیرکای نر اکای فخردین اگه رخم تامه درور یکای ما 900 ورد هسته 900 اخید کنم برای کلمه لایک محرمت اکا جانو 900 ورد هسته رکه شیرای نه همش پوش 6 سموش میشه ازادگی دا اوزون گرفته نسته اکا جانو میکشیم به رخم 57 اکا جانو رقم 263 که یک چور پاپ یک چور اکا جون اون پاپ گفته چی میگه؟ سخنتون چیه؟ سخنتون فقط گوش نید یک چور اکا جون اون پاپ گفته یک چور اکا جون پاپ گفته مقصد اینه که اگر بدروه یک چور هم خیلی سینی 57 نکلی سمسبوی میدوره ده همین یا پاپ ده 500 میشه و اکا جونو یک چور در پر باشه اکا جانو سخن کنی در برادری ما او اکای منو چر این اکای منو چر که پیدا شد میخوره چندی 900 اکا جان مقصد پاپ در بدرایی دو تا پاپایی دو روی هر تو اگر بدروی 500 یا سامان میپرتای میدروی اکا جان یا سامان اما یا سو راکت هم میکنی در فهمم یک چور پاپ یک چور پاپ راکت هم پول راکت ها که یا سمکا جون بره گل فقیدین جون نالک نمیشه نالک نبود مرا راحت میبود نول اکای من اکای فخریدین بوی اکا جونی من نول 6 5 700 اکای حکیم اکا داریم 200 اکای که 200 میشنی اکای من چه جون چه برای شکل مکل حب کنیم بریم در این مشروم بوار که بینیم کیف و تغییر کیف و تغییر شیخ عربسکی بوده اونی خیلی
finta, ma خیلی کنم اینیشه نتونستم دارم یکم اون چرجون چکه که دنگلاکش بوده براتم یکم فرقیدون همش روی خاطر اختار کردون یه همش روی خاطر اختار کردون رفتست میبینیم شاکر جان همین اومده با شاکر جان میبیا شرینه آنا که جانو ای رقمی ششک شد اگه من رقم جانو ای رقمی دو شش برده بود تو میرم شده نزد یک و چهار رقم جانو پاپه اکای فخرین بای قطعی اکای منو چربون یک و چهار تون رقم جانو پاپه نول نول نوله هر تون اکای کی 5700 گفتم ختونش دیگه اگه سو مجلسه نو چکنم اگه دو پنجاه خونایش اگه خدای 2700 200 اگه کشتگه میرم اگه جانو رقمی هر زدگی ده آش شو اگه جان 6 سومون روبلیونی 20 رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 21 رقمی 3 12 رقمی 4 11 دونه رقمی 5 21 20 پرید 20 21 و 21 رقمی 3 و 6 انا ها انا ها 3 و 6 هر دیشه که جونو 3 سومونی وردرو باشه مرمت نداره برورم تیما کده که حکیم ده چندی وره 3 سومونی اکا جون 3 سومونی 3 سمیه جلانی کنه بینه 1 و 4 پا 1 و 4 پا ده سلامال شد سلامال مرمت اکا جونو 3 سومونی وردرو باشه مرمت اکا جان یاد دمه که من چه رجداد میکنی اگر هیچ که نداره ویگلی شاکه دمه تیم 55 58 ده 3 منو رجداد میکنم اکا جان نداره اکا جان میتیم اکا ده میریم ده 7 وره 7 کی وره باشه اکا انوش 900 دیگر اکیت اکا جان مقصد برادری جان خدا که ده به 100 داری مرم از شروع نر 3 سومونی 2 5 توقع 1 4 پاب هسته 3 سومونی پاب ده 1 نیم سمی میدره رقم ای توقع ده 3 سمی اکا جانو مرم مرم 3 سومونی وردرو هسته اکا جانو مقصد اتفید نباشه میکشیم نباشه 3 کازده میکشیم اکا جانو نباشه کاف تمام اکا جان اکا من چه ریچ کنم ادره شرای نزدگی دا شاکر جون 3 6 7 8 سومون شاید دادگی دا
قیاسک شدگیم 6 7 3 6 7 3 3 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 دونه کجانو میره رقم 6 زدگی دو شوا کجانو اکا کی نسد رکت کدیه کجانو نهصد اومد 00 میشه کجانو کجانو 900 اومد 00 میشی میریم 10 دونه رقم 6 21 دونه رقم 7 22 دونه رقم 3 شماتا اکای خدای دو شماتا 8 دونه کجان کتی و کنم سمه شبکه اکای کی پاس هفتار اکای کی انوش اکای فخریدین اکجون پاس هفتار اکجون یا الله کف کنیم بیارم پس کسا کرکی و چاکا کیم بعد اما رفته چونجی چا میکنی جو میکنی تمام کجان میره شش خوده فخرین چی گفت؟ داری کدای؟ یکم و علیکم السلام اکایی که برمخ شما دبره بله هسته اکا جون پول تطوی سه زده بودی شش سه سیمودی tak zaraz. احنا بشربهم زي ما خاخوا منها
آمده که 800 میشینه 21 که 11 که 12 که 20 که 21 که 20 که 20 که یکی چوروا را که دیگه اردش یادم میریم دالشیم صبح روش میکنیم میریم دالشیم که چی گفته کدام بزنی و شو 800 داشته برادری جان میشینی رد میمه 200 بمونه یکی چهار خودت برای اوکی چند سو داشت چند سو زده بود کی اوکی انو شکل نبود نو بود یا از اون سال پرکور ای کویا کرفتی یک آمد رو باشیم 100 $900 هشت چند زده بوده اکی بود اوکی 900 $900 که باشه نول میشه برادر خودم یعنی کدام میزنه و شاکی جان چوه همه دا بوده همه دا آمده سورو با رفته؟ سورو یه خود بود من گفتی در آمده 600 ساعت 11 بود کدام میزنه شیرهای نمید شاکی جان شوه خوب شو بودی که اونجا ساعت خوب بود نشده بود اومدم اینجا همه دا بوده بچه ماما 5 11 6 3 دمه 20 الحمدلله 20 21 21 12 6 و 14 برادر از اون 800 بوده 3000 دیگه 4800 شیرهای نریه حرکت یکی چورا پفتاره یکی فرهاد اکی قربان جان خوش آمدی بچه های چه اکی هنوش پفتار میره برادیو پستیش خیلی تمام اگنه پول میپرتی آشنا چی بازه اکی که قربان جان ترینکای توجیکیه اکی جان 100 روبل نرخی رقم پریز 600
1400 3 توز پدرکه 1200 любой тринка да давара любой тринка мезан 3000 рубл подаркора 3 توز мезан 5000 6 катизани бародар iPhone 15 Pro Max 256 бародар подарка дорад. خلاص گپ کیسد به پل نمیرده یکی 4 خلیه برادر کتوریسکی و شامپانسکی پیو شیره نری یکی شورا مرمده که مرمد یکی چورا گیرم یکم که از گیرم باشم مرمد بگیرم سوی شیره نری حرکت مرمده که من تا شاگاه میزه وقت روز کرده ما شاگاه میزنیم شیره نری حرکت شیره نر مرمده هیچی بخدر دقا منم بدرم بیستم ممکن باید ترکشم
شریناریا حرکت مرامد یکی چول بعدی شما رفتن اکن شوگه که خیس بود گو بعد هم شما رفتن خیس شریناریا حرکت ردنویه من یکی چول راکی میگیره براتویت اکه کی دام جاسی نه اونایی سکنم چی با؟ نه کسی گره اسکوزی قربان پیشمد رو مدایم بدونیم السلام علیکم و رحمت الله و برکاته خوشحال خیستی نشون برای بعدی رفتن تیپ آمد نتونم گوش ها شریناریا حرکت مرامد ردنویه دستور داره
داره ایران برای سپیسر نکردم که الان همین وظیفه مقصد که نکو مامانم میسولده خیلی با چیزی که همین چی میدونم واجنیت ریسک نکه برو مثلا من برای همون نیاد گفتم که من گفتم گرد مثل باید چی دیگر رو در نظر داشتم که بفهم که ای هیچ اجداد کردم در کنی سرم میشه با من خیلی 300 رو بلده که 300 بردم مزد مثل پندانالات گپت میده چه آوش دادم اومدی راتون ترک یامون میگم خلا پس سنگ میده خوب که پاشا ایجاد اومده هوای اومدم خود ها؟ هوای اومدم خود دور اومده اگر هوای نبوده خیلی خوشم میگی
چی عجب مانند پری ولی برخورا گفتن گپشم نیست شما اکا جان اوکا جان چوکده که ایگری کن سالمون تو چوکده دینا چی گپ شد آخی رفتی چور داده یا نرفتی یا کلام خدا زنشم دروغ گفت راست گفت ما دینا خواهم برده در کانال اول یا قدمه خیزم کانالش کشته خفه بولمانده تقا دینا دا موبایل 7 رقم میگه اوگادت که میگه کدامش دبر میزنه با چند میزنه 500 روبل اما یک جو میدونم کدام رقم با چند میزنه ما اگر میدونست کو باز دارم مجه ما اوگادت میکردم رود صفحه گو ای دینا پریستوید کدی یک دد عموما نمیزنه که گفتم خدا زد گفتم از همه را باری من میکنم چی میرم از دنیا مثل تو بیمارم نوشی از دنیا ترکم مکن من بی تو بیمارم خودت میدانی من تو رو بسیار دوست دارم شعرهای نریه که چرا مرمم
چرا نری حرکت چند ورم ادکوی من
شعرهای نریا رکادکای ما شعرهای نریا رکاد ما رمادکای ما خیلی گویی
Şeröneriya rakadiya giçora marama. Şeröneriya rakaça marama da kaconuyma.
Yara kalmara mara koyma. Yara kaçamara mara koyma. Yara kaçamara mara koyma.
چرا نریاره کسرت نه رد دزدو ای کامینه مالدایا Çıkan yakıştı. او جانم چرا نریاره کد مرم برادرای من Молиться будешь? Или только الحمدلله молиться будешь? الحمدلله Или только нет почему только это есть голодная или молиться тоже? الحمدلله знак Будешь молиться? да Молиться будешь? да Или только пост нет не только молиться будешь? да За меня тоже помолись. Я тоже буду. Ах ты красавица چرا نریاره کد مرم
باز اطلاع دستم میجوایی یا سی خاله بپر یه بچه نمیخه دست برو وارا بچه کنه این نمی قدر و مارا حالا چه روی خویا تنگه هرده یا ریشت برسید چی کاره ما پول پدیلم بکارم چی چی دلم؟ تو چکی هست همین چی چکی کامون خیلی پلا برو وار چه؟ داکمین پاتینکا و داکمین گیزن پاتینکا دیسن که پاتینکا دیسی دکی خدا دم پاتینکا میگن اگه جوک در جوری استراحت دورم که بود داشتم پاتینکا یا تو میتونی که داوره بودی خیلی هم میرو داوره باید کن داوره بودی بیا کن اکبر دکم که Я сейчас приду.
شیرین آریا رکد یک چورا که جانوی ما 100 روبلی مرا من ارسن رقم یک چورا میگیری میره مکوی من شیرین آریا رکچه یک چورا کوی من
شرینریا رکا یکی چو شرینریا رکن مرا مدکوی من شرینریا رکا چه یک چو رامر آمد بچه چه Кто в кабинет?
Çereyneri yara kenaramadan kıyma. Uspokój się, cicho. Żonki, wam, szosty. Co szego git, ja? Nie bacım olur. Gapça plan. Gapça.
شرینالیا حرکت مرا که چه خبره یک خالی یک خالی شرینالیا گیچورا مرامد برادرای من هسته رد نویان یا گیچور ده 100 روبلی
شعرهای نریه را کل مرا در کوی شعرهای نریه را که یک شورا مرا در کجانو 100 روبلی مرا در کوی من حرکت میکنه شعرهای نریه که چورا مرا بچه چه مرا
شرینری حرکت یک چهار. شرینری حرکت اکوی ما یک چهار. بله ممکنه که
نه که یه رقم 4 میگیرم بریم. شیروی نریه حرکت مرمه یه رقم 4 مرمه تمام که جمعه ساده دیگه به پرتای برد
کشخه پرتو کفونه چهارده ستوله 11 10 11 20 22 21 21 4 شاته ستول رقم یک بازو میکنی اکا رقم یک پفتوره نه استال دابل براتم چخه پول نکرد در توی سوش میکنه ساعت پرتفته در رقم یک پرتفته در 4 پرتفته شیرینه تو برات من از تو گفتگی که بکش بعد دکارتا ندارم با می پارتون برات من گفتم نه دستال میکشمش
کار نداره براتم پولت ناومدگی رد نوی نه میتونم با چورا پس کنم براتم با براتم و بازاره خیلی نمیشنم کجا شعرهای نرم نویسه
شرينا ريارة كان مرمى Как ты, девочка? А? Я разрешил. Нет, вот. Что говорит? Жалко его. Жалко. شرينا ريارة كان مرمى
شرینری عراکه
یه حرکت یکی چهار